इनका करम हुआ मेरी बात बन गई, इनका करम हुआ मेरी बात बन गई, लफ्जों को मेरी जब ज़बा सुनात बन गई, قرآن کی آیات ہے اللہ کی صفات سب کو ملا کے مصطفیٰ کے ذات بن گئی ماشاءاللہ جزاک اللہ ایتے وکیل خان جو آپ حضرات کے سامنے نیت کرام پہ شرما رہے تھے اس کے بعد میں تقریر کے لئے دعوت دیتا ہوں طالب علم انس کو کیوں ہے اور آپ حضرات کے سامنے تقریر پہ شرمائے طالب علم انس نحمده ونصلي على رسوله الكریم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن صدق الله العظيم جمع خبوم المنو أو قدر منذ طالبان السلام عليكم ورحمة الله وبركاته حضرات مخترم دا مدرسی دا دینی بلبلانو دا پارا گلستانو ندی دا مدرسی دا اسلام آغا چینی دی چی دینا تانواراتو پلکاتو ملغلی نو خوریگی خوفصوص نتا دا غا مدرسو خلاف نو فکندا شرورا نوی نوی اترازات دیگی دا اسلام مفضو شمرات یهودو نسوارا دا مدرسو بخدمولو کنی جادی دا مدرسو خلاف ساتو شو نکیگی حضرات مخترم خو تاریخ کمانه چی کلاو پسمکی ظلم شروع شده والحمد لله تم النصو طالبان مقابل کردی انگریزان تختیلو مدفول کردی ظلم خبر کرده اخوه کرم کرده دا اسلام کرده او سنه کرده توجو دی مدرسو بزرگون محققی مفسری مفتاد متکلمی مبلغی مدبری بزرگون علماء مفکر پاکستان علامہ اقبال جنرسی تاریخ بکالیم جنرس تنگ حاصل کرده اغوائی چدا مکتوبون اقبل حال کی پرینگی رائی چدا غریبان آنو او مسلمان آنو مچی مکی سبق وائی وگر ما احال بوی کم چیت سا مسلمان آنو حکومت نبا وجود حلتا نمت رسو دا گندار آتورا بلاوہ اسلامی تخزیب استندر و خیشتا قرآن دا دینی علمو استمون سا دا اسلام باشری رابطی قائمون وزریعت مدرسی دا باشری تخاری عالم افتی مبلغ دا مدرسی ونوی باشری دا اسلام مفیات مدرسی دا لین دا چاہ دا دینی مدرسو سا بغیر امرو امان قائمون او اسلامی تخزیب باقی پاتکی دل دیر گران دی بلکل ناموکین دی اللہ دا مدرسو قائمت دائم استاتی و آخر دعوان علی الحمدللہ